السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب وزٹ دسی رہے امیر آباد کالونی، چکسواری، میرپور، آزاد کشمیر۔ ناظرین، اس ٹائم میں ہیلتھ کیئر فار آل انٹرنیشنل، میرپور کوٹلی روڈ، چکسواری وچ موجود ہاں۔ صورتحال اندر جلی کے دسنے ہاں۔ جزاک اللہ خیر۔ جی، السلام علیکم میڈم۔ وعلیکم السلام۔ جی میڈم، تساں نا کیا تعارف ہے پورا؟ میرا نام ڈاکٹر ربیعہ ریاض ہے۔ جی۔ میں MCPS پیڈیاٹرکس اور MRCPS فرام UK بچوں پیڈیاٹرکس میں کیا ہے۔ جی۔ تو میں صبح کے وقت جو ہے نا، وہ نیو دین ٹیچنگ ہاسپٹل میں اپنی خدمات سر انجام دیتی ہوں۔ جی۔ یہاں پہ ہم لوگ ہر جمعے کو آتے ہیں اور یہاں پہ ہم لوگ بچوں کا معائنہ کرتے ہیں۔ اکثر اوقات پیدائش کے بعد سے لے کے تقریباً 16 سال، 17 سال تک کی بچیاں اور بچے میرے پاس آ کے یہاں پر چیک کرواتے ہیں۔ اور الحمدللہ پچھلے گزشتہ 1.5 سال سے ہم لوگ ہر جمعے کو باقاعدگی سے یہاں پہ آ رہے ہیں اور میں بچوں کو معائنہ کرتی ہوں۔ اس کے علاوہ کچھ خواتین ایسی بھی ہیں جو کہ مرد حضرات ڈاکٹر کو نہیں دکھانا چاہتی، تو ان کا بھی میں معائنہ کرتی ہوں۔ جی، کیا میسج دینا چاہنے ہیں؟ میرا میسج یہی ہے کہ یہاں پہ ایک تو یہ ٹرسٹ بنائی ہوئی ہے یہاں کے لوگوں کے لیے، تو زیادہ سے زیادہ لوگ یہاں پہ آ کے چیک کروائیں اور اس ٹرسٹ کو چلانے کے لیے زیادہ سے زیادہ جو ہے نا امداد فراہم کریں۔ شکریہ، جزاک اللہ میڈم، تھینک یو۔ جی، السلام علیکم جناب۔ وعلیکم السلام، کیسے ہیں؟ جی، الحمدللہ جناب۔ جناب، ناں کیا پورا؟ میرا نام عدیل زمان چوہدری ہے۔ جی۔ اور میں اتھے ہر جمعے والے روز آنا۔ جی۔ اور میرا شعبہ جڑا ہے روماٹولوجی ہے۔ جی۔ یعنی جوڑاں چ اگر کسی نوں تکلیف ہے، جی۔ جسم میں کسی بھی جوڑاں چ تکلیف ہے، پٹھیاں نے کوئی مسائل ہیں، پٹھیاں درد رہنا، پٹھیاں چ کھچاؤ رہنا، تے اے شعبہ میرا آنا ہے اور اس کی میں ٹریٹ کرنا ہاں۔ جی۔ اور میں ہر جمعے والے روز اتھے ہیلتھ کیئر فار آل وچ وزٹ کرنا، جی۔ 3:30 تو لے کے 7 بجے تک۔ جی۔ تھینک یو سر، جزاک اللہ خیر۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ جی جناب، تساں اس ٹائم اتھے کتھا آئے ہو؟ میں حمید آباد کالونی، جی۔ ہیلتھ کیئر، جی، ٹرسٹ۔ جی۔ تے اتھے ہڈی نا جوڑ نا مسئلہ ہے، تے اس مارے اتھے جو ہے نا، جی۔ علاج کرائے۔ کیا اتھے واقعی علاج ہوئی رہیا صحیح سن؟ ماشاءاللہ، بہت زبردست ہے، بہت تعاون کرنے، سٹاف بہت اچھا ہے۔ جی۔ تے کافی بہت اچھا ہے۔ تمام لوگاں کی درخواست کرساں چکسواری نے کی، تے انہاں نال تعاون کیتا جائے۔ جی، مہربانی۔ اچھا، یہ گل بہت جناب، تساں پہلے بھی چیک کرانے رہے اتھوں؟ جی، جی۔ تے کتنے ٹائم تو چیک کرانے پے ساں؟ تقریباً ہوئی گیا 2، 2.5 سال ہوئی۔ ماشاءاللہ۔ تے اسی بہت فرق ہوئی رہیا ماشاءاللہ، ہیں؟ نہ، نہ، بہتر ہے، کافی بہتر ہے۔ بھائی ٹھیک ہاں، فرق ہے بھائی۔ تو چکسواری نے لحاظ اپر ویسے اساں کی میرپور جانا پینا سی، ٹھیک ہے نا؟ تے اتھے کہ اساں کی کافی بچت ہونی ہے اور تعاون، سب تو بڑی گل ہے کہ تعاون بہت اچھا ہے، بہت زبردست ہے۔ جی۔ علاج بہت، ڈاکٹر بہت اچھے ہیں، جی۔ علاج بہت بہترین ہے۔ جی۔ تے بہت بہترین ہے، ماشاءاللہ۔ تے ہور کیا سو میسج دینا چاہنے عوام کی تکنے کی؟ عوام کی یہ میسج دینا چاہنا کہ انہاں نال تعاون کیتا جائے۔ جی۔ تو ایک ٹرسٹ ہے اتھا، مثلاً کافی بندیاں نال جو ہے نا کرنے نو، رعایت کرنے جڑا نا، جی۔ جو کچھ ہوئی سکیا، جی۔ اپنی طرفوں کوشش کرنے کہ بندیاں کی اتھا علاج کرنے نو نا، دوائیاں نا وغیرہ سب کچھ، تے انہاں نال تعاون کیتا جائے۔ اوورسیز بھیناں بھائیاں گزارش کرو کہ اتھے انہاں، جی، جی، سپورٹ کرو۔ تمام اوورسیز پاکستانی، آزاد کشمیر نے کہ چکسواری نے کہ خاص کری انہاں کی پیغام دینا چاہنا کہ انہاں نال تعاون کیتا جائے۔ ہیلتھ کیئر ٹرسٹ، حمید آباد کالونی، چکسواری۔ جزاک اللہ جناب، اللہ پاک صحت دے۔ اللہ حافظ۔ جی، السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا نام پورا جناب نا؟ اے سر محمد افضال۔ کتھوں آئے ہو جناب؟ اے سر پلاک توں۔ اچھا جناب، کیاں آئے سو اتھے؟ جی سر، والد نے بھی صحت خراب سی، گوڈیاں کی درد سی۔ جی۔ تے ماشاءاللہ جی، کافی اچھا سٹاف ہے انہاں نے اتھے، ڈاکٹر صاحب بھی ماشاءاللہ، جی۔ کافی اچھے ہیں جی۔ ماشاءاللہ۔ انہاں کی اللہ پاک کی طرفوں شفا بھی ہوئی ہے، جی۔ بہتری بھی انہاں وچ کافی ہے۔ تے اج پھر میں آیا ساں ڈاکٹر صاحب نے چیک کرانے واسطے۔ جی۔ تے ماشاءاللہ جی، بڑا اچھا ادارہ جی ہے۔ جی۔ ماشاءاللہ بہت اچھا ادارہ ہے، ڈاکٹر صاحب بھی، سٹاف بھی انہاں نا تکنے سننے، ماشاءاللہ ادارہ انہاں نا ماشاءاللہ بہت اچھا ادارہ جی۔ اچھا جناب، میں دو ترے سوال ایہہ کرنا چاہنا، تساں کیا میسج دینا چاہنے ہو عوام کی تکنے کی؟ سر، میں عوام کی میسج دینا چاہنا کہ ماشاءاللہ ایہہ ساڑا اپنا ایک ادارہ آ، تے، جی۔ بڑا پیارا ادارہ آ، ڈاکٹر صاحب بھی ماشاءاللہ اچھی ٹریٹمنٹ کرنے، سٹاف بھی انہاں نا اچھا آ۔ جڑے ساڑے بھین بھرا باہرے ملکاں چ گئے ہوئے ن، اساں اسلام آباد جانے آں، ڈڈیال جانے آں، کافی دور دور تک جانے آں۔ یقین کرو، میں خود بھی اسلام آباد گیا آں امی ہوراں نی چیک کرانے واسطے کہ کوئی فرق کونی پیا آ۔ جی۔ اج میں اتھے دوسری بار، تیسری بار آ کہ ماشاءاللہ ٹرنے نوں درد انہاں کی نہیں رہیا ہوا، یہ ماشاءاللہ ٹھیک ہونا۔ تے میں جتنے بھین بھرا ہے نا باہرے ملکاں چ، انہاں سب نال آخاں کہ ساڑا اپنا ادارہ آ، کہ جتنا بھی ہو سکنا ہے اس ادارے نال تساں سارے تعاون کرو۔ تے ماشاءاللہ سارا اپنے گراں وچ ہے، اپنے محلے وچ ہے، تے اللہ پاک شفا بھی دینا ہے، سٹاف بھی چنگا انہاں نا۔ جی۔ تے جیڑا بھی بھین بھرا آیا کہ تعاون انہاں نال کرو ماشاءاللہ۔ بڑی مہربانی جناب، اللہ پاک تساں خوش رکھے۔ تھینک یو۔ سر۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب نا کیا ناں ہے جناب؟ امیر حمزہ۔ اچھا جناب، کتھوں آئے ہو؟ میں چک تو۔ اچھا جناب، کیاں اتھا آئے سو؟ والدہ نے چیک۔ کیا مسئلہ سی، اللہ خیر کرے؟ انہاں نے وین بلاک سی۔ تے کتنے ٹائم تو چیک کرانے اتھوں؟ تقریباً مہینہ ڈیڑھ ہونا چاہیے۔ تے کوئی فرق پیا یا کوئی فرق پیا؟ الحمدللہ کافی بہتر۔ مہینے ڈیڑھ مہینے، کتنی ہوئی اتھا آئے سو؟ تقریباً 2 ہفتے آئے۔ 2 ہفتے آئے۔ تے کہڑے ڈاکٹر صاحب کول اچھنے ہو؟ عدیل صاحب۔ عدیل صاحب، ڈاکٹر عدیل صاحب۔ اچھا اچھا۔ تے تساں کیا میسج دینا چاہنے ہو؟ عوام کی اچھنا چاہیے یا نہیں اچھنا چاہیے؟ ہاں، اچھنا چاہیے۔ اساں بھی کافی ڈاکٹراں کی چیک کرایا۔ جی۔ تے ماشاءاللہ انہاں کو کافی فرق پیا۔ ماشاءاللہ۔ تے اساں یہ میسج ہے بھی کافی سٹاف بھی اچھا تعاون کرنا۔ جی۔ تے اچھن سارے چیک کران، جنہاں کی کوئی تکلیف ہے، موہریاں شوہریاں نی یا وین بلاک ہے، اللہ پاک کی شفا دینے والا، پر بہت اچھا چیک کرنے۔ تے اللہ پاک شفا دے سارے۔ بڑی مہربانی جناب، اللہ پاک تساں خوش رکھے۔ تھینک یو۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ آپ کیا حال، ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ کیا نام ہے جناب نا؟ میاں ساجد جناب۔ اچھا، کتھوں رہنے ہو؟ امیر آباد کالونی۔ اچھا۔ تو بیسک انگلینڈ تو آئے سو جناب؟ بیسک انگلینڈ تو آئے۔ تو کیا میسج دینا چاہنے ہو جناب؟ میسج یہ دینا چاہیے جی، بڑا چنگا ٹرسٹ ہے امیر آباد کالونی۔ جی۔ تے کافی لوکاں کی تو شفا ہونی ہے، اچھے ڈاکٹر ہیں۔ جی۔ اچھا سٹاف ہے، جی۔ تعاون کرن جتنا ہو سکے اس نال سارے تعاون کرن۔ جی۔ اوورسیز جتنے بھرا نے سارے، سارے اس نال تعاون کرن۔ جی۔ تے اور بھی اتھا مزید انشاءاللہ ڈاکٹر آئی دے۔ جی۔ ہڈیاں نے ڈاکٹر سپیشلسٹ آئے ہوئے۔ میں بھی اج بزرگاں نوں کوئی پیرا کی لگی سی، وہ چیک کرانا پیا۔ جی۔ ایکس رے آندے چیک کرائے۔ جی۔ ماشاءاللہ انہاں نے ڈاکٹر صاحب رزلٹ دتا کہ ٹھیک ہے، کوئی فکر دی گل کوئی نہیں۔ بڑی مہربانی جناب۔ باہر کافی مریض آئے ہوئے۔ جی۔ انہاں نے گل بات دو ترے نے کیتی ہے میں۔ ٹھیک ہے جناب، بہت شکریہ۔ جی، بڑی مہربانی جناب۔ انشاءاللہ تساں نوں اساں کی تعاون چاہیے۔ انشاءاللہ۔ میڈیا نال۔ جی۔ بہت شکریہ جی، تھینک یو ویری مچ۔ جزاک اللہ۔ جی، السلام علیکم جناب۔ وعلیکم السلام جی۔ جی بھائی ناصر، ٹھیک ہے؟ خیریت ہے؟ اللہ شکر ہے۔ جناب، کیا کیا ٹیسٹ کرنے تھے؟ سر، اساں تقریباً سارے ٹیسٹ کرنے تھے نا۔ کہڑے کہڑے کرنے کو نام بھائی کوئی؟ بلڈ نا ہیماٹولوجی، CBC کرنے ہیں اساں۔ جی۔ کمپلیٹ بلڈ پکچر اساں کرنے ہیں۔ ساتھ میں اساں وٹامن ڈی کرنے ہیں۔ جی۔ ٹراپ آئی کرنے ہیں، ٹراپ ٹی کرنے ہیں، T3، T4، TSH، اسپیشل کیمسٹری ہے۔ جی۔ تے گردے نے ٹیسٹ ہونے ہیں، جی۔ پھیپھڑے نے ٹیسٹ ہونے ساڑے کول۔ اس تو بعد جگر نے ٹیسٹ، تقریباً اساں آلموسٹ جڑی اس کا مطلب میرپور جانے دی ضرورت نہیں رہی؟ نہیں، ضرورت نہیں ہے کہ ساڑے کول اسپیشل کیمسٹری وغیرہ بھی موجود ہے ادھر۔ جی۔ ہاں۔ تے کیا ریلیف دینے کوئی غریب بندہ ہوئے جا خاص طور پر؟ جڑا غریب بندہ جس کی اساں ایک کارڈ ایشو کیتے ہیں، جی۔ اس کی صرف 100 روپیہ فی ٹیسٹ لگے۔ جی، تے ویسے کوئی نارمل ماڑے جے بندہ جے؟ باقی جڑے جی پرائس ہے، 250-300 روپیہ، 400 روپیہ، ہر ٹیسٹ کی اپنی پرائس ہے۔ ماشاءاللہ، بڑی مہربانی جناب، اللہ پاک تساں خوش رکھے، تھینک یو۔